سلام سلام ودي كان علي بيت همين أخوم هم عنهم أنا سلامي هم أنا سلام دون هو سلام تكونوا بعدهم تسفعي بعلم ملو إنه أخوم سلام جزاهم مسخلاتهم يكون لا الخل ما أنت بحدث فيديو ما إنه أخو اللي كان علي حدث تلخونهم سبسكرايب لا جورخن بس سبسكرايب خن دم كومنتنا لايك شير لايك لا جورخن أو كومنت خن دم ودحاونا دماستر أمنت سنيت من تخن لا تمنخن فتاري محار خلاخن كومنت خن صحافات ليلا الخيو فتواتي لما انت في فيديو مثلا بطعم دحزنينا وحاونا ماسترابنت فتار مول محرتي هابو بزي حزن هو ساعات بطعمي خبد حسقاين اخو خبد غزي ادن اخو سونتي بجاكيت كل من اسم كشفنته زي شفن سقاين اخو بطعمي سونتي كما عتلا مع اطلاق ان سلاخت خو خبد حمامه خبد سقاين اخو يدولو ملء محرت فتاري هبو دسروحو سراح سود زرؤي دعقدنا نازم كلنا نوعات دحاسوسو نازم كلنا دخاتت كزرقاد العلو كوقر كنفاس كحمام كسقايده تروفهم نهاتهم املاك ملء محرت الى اخذ لي ادون انا بطعم البيت انتن بطعمي مارامن كمت اندل عليه الفوتو كمت اندل عليه دخوره حاونا ماستر امنت ملء ኢትዮጵያ ህዝቢ ኣብ ሙሉእ ኢትዮጵያ ህዝቢ ኣብ ልብና ያኻንኻ ብጣዕሚ ዓውይ ቦታ ነከ ፈጣሪ ሙሉእ ምሕረት ገብሩ ዳና ቀደም ስራሕካ ከም ትምለስ ይግበረካ ኤድዊል ዝሓወይ ግን ንሽተን ተናገሮ ነገራት እንህና ኣው ናቱ ካስምዕክን የመጠረሻ ድብለክን ነገር ነው ና እስኪ ናይኑ ንስማዑ ሰላም እንደምን ቆያችሁ መታመሜን ሰምታችሁ በጣም ብዙ ሰዎች እየተጨነቃችሁ ነው መታመሜን የነገርኳችሁ እንድትጨነቁ ፈልጌ ሳይሆን እንድትጸልዩልኝ ስለሚፈልግ ነው በርግጥ አዲስ ሚዲያ ኔትወርክ ጋር በነበረን ኢንተርቪው ቆይታ ጋዜጠኛው በድንገት ሲጠይቀኝ መታመሜን ነገራችኋለሁ አሁንም ቢሆን ሁላችሁም በየእምነታችሁ እንድትጸልዩልኝ እፈልጋለሁ ህመሙ የጀመረው አሁን አይደለም ተላምደናል ዛሬ አንድ አመት ከ5 ወር አካባቢ የሚሆን ይመስለኛል ያኔ ጎፋ በመሬት ናዳ ምክንያት ወገኖቻችን በሞቱ ጊዜ ለማገዝ እዛ ነበርኩኝ እዛ ታመምኩ ከዛ በኋላ ህመሙ በዛው ነው የቀጠለው እስካሁን ባለው የህክምና ክትትል ያደረኩ ነው ቀጣይ ያለው የህክምና ሁኔታ በቅርቡ ከሀገር ውጪ ሄጄ በቂ ህክምና አደርጋለሁ ህክምና ብቻ ሳይሆን በዚህ ሰዓት ለኔ የሚያስፈልገው ኢትዮጵያ እናቶች ኢትዮጵያ አባቶች ወጣቶች ሁላችሁም በየእምነታችሁ እንድትጸልዩልኝ እፈልጋለሁ እኔ ወደ ህክምናው እስከሚሄድ ድረስ የታመሙ አልጋ ላይ ያሉ ወገኖችን ያሳከመን እንቆያለን በመጨረሻም አንድ ማለት የሚፈልገው በዚህ ሰዓት ለኔ የሚያስፈልገኝ አንድ ነገር ብቻ ነው አሁን ከሚነግራችሁ ነገር ውጪ ለኔ ምንም ነገር አያስፈልገኝም ሁላችሁም በየእምነታችሁ ጸልዩልኝ ጸሎትና ጸሎት ብቻ ነው የሚያስፈልገኝ ከዛ ተረፈው እግዚአብሔር ሁሉን ይችላል አመሰግናለሁ ሰውነቴ እየቀነሰ መጣ እኔ ህመሜን ለሰው ማሳየት አልፈልግም ሰው እንዲያቀብኝ አልፈልግም አንዳንድ ጊዜ ደግሞ ስጋ ያሳያል ልቆ ችግር እሱ ነው ጃኬት ድብት ደረበም ይታያል ውስጥ ያሳያልና ጸልዩልኝ እኔ ኢትዮጵያ ህዝብ አንድ የሚማጸነው አንድ ላይ ኢትዮጵያ ህዝብ መናገር የሚፈልገው ከእግዚአብሔር በታች በእናንተ ጸሎት በእናንተ እንባ በእናንተ ምርቃት ነው እስከዚህ ያለውትና አሁንም እግዚአብሔር በዛ መንገድ ያቆመኛል ያስባል
ماستر أمنت حونا فتار ملهم حرتي هبو هم جد سمع خنو بتعمي صونتي بتعمي اتساقية بتعمي خبر حمام إنه نور قدم حزي قدم شد صور حشو عتورحي عقد تستوسات خوينخن أنا فيديو أيام أخوي جن أجري كانسر نور نجن إجابه محر النور أنا بزت طرطرة يجن فتاري محرتي مدلسلو بتعمي خبر نجر هم بقى بتعمي مرام سو نوعلو سقاي شوكعونا سو سقاي مبال بتعم عوي نجرينا ماستر أمنت حونا فتاري برخد خيوم ملو محرت قورو بدانا قدم شرحها هم تمدلسي جوارها أو كلهم بي هايمانتهم مسلم بدعاء كريستيان بمسلم بيصلت خوينخن بروتستانت بهايمانت كله بهايمانتو كل بسمع نوع الفتاري سمعينا كلهم بهايمانتهم صلتهم غيرا لي ادين ماستر أمنات مرط إثيوبياوي مريم أنا بتعمي أذكر علو بقى من ما يبدي بقى إجرنك حاسبن كدلو بقى نوعاتن كحسن تان همي بقى تادي إنه زي جورا نجر يدلي بتعمي عاوي يسوينا فتاري محرتو مدلسو داو سرحو حمد مدلس دانا النور بقى سرح حمد مدلس نادي بيت ألوتيو بتعمي تنديلنا زهر ملو محرتي هابو ملو محرتي هابو تموت سندقراي نايتي بله الفيديو مسكنو دلو صلتهم محرولو نازل نوعاتن لحسسن عدوتات أبوتات هزاونتي كل من إسي مسترعون زي صروح مكتم زي حقو زي سوي كهلي ولا أي فري أو حمام ساعات نهسونا دعمي عاوي سرحي نصرح النور ملو محرتي هابو فتاري استو صرح السريو ناس ترحو تهينا زهر قالبونا خاريو ناوشت خاريو فتار محرت خامر لسلها هند جناي دار صرح خاتم السخا تمسكن وخاتم مسكنو لجزي فتاريها وخا همز بحمني ورا همز بمحرني تولدلو تناغرولو معلتيها وخانا سو يحمميو እንኳን ሰው አይሆነ ፀሐይ ወርሒ ብማዕተኒ ሓማእና ፈጣር ሙሉ ምሕረት ሃይመልሰልሃ ኢሉ ተሓወይ ኣብ ልብናያኻ ኣብ መላእ ኢትዮጵያ ትግራዋይ ኢትዮጵያ ኣምሓራይ ምናይትን ማንም ብሕር ዘይፈልየካ ሰብ ይኸና ፈጣር ሙሉ ምሕረት ሃይመልሰልሃ ኢሉ ወላርታ ኣምላክ ጸሎታ ተሓስኻ ጸሎተ ቅዱሳን ምሳኣኻት ይኹን ዳወርኸ ዝሓወይ ፈጣር ምሕረቱ መልሱ ዳው ደቅኻ ዳው ዓድኻ ዳው ህዝብኻ ትመልሰሉ ሰዓት حاجر يدخلنا أيضا خالا والخو سخات خندما أو كومنتي فتاري محارخة بي هاي من تخنت قالت لا جورخن فتاري محارخة ولو حد كذي بتعمي صبغ صراحة الصراحة وزمدري حسيتها بالخيو انتنا يا جنينا كن فتاري ناس كل نوعات ريو عنا أهم من بسولو بعد من تسفاء اسكي حدا بزح سوي انتن دولو نهار صراحة الفيديو هنا فيديو سكاتي الخنير كان عليه هندينا حدش ترخون خن لايك نشر سبسكرايب لا جوارخن بتسوي خنا لا والخي وبتسوي تيخونهم سبسكرايب لا جوارخن بتسوي خنا هناصر هنا كومنت خنا عملت لي لا والخي فوتواتي استنشت يابزن حد حنتي فيديو حنت قال عز قريت فيديو بتعمي دش دولتني فيديونا نعطيها كقريت خن لايك نشر سبسكرايب كيترس الله يشره الله የሆነ እውነተኛ መድኃኒትን ፈውስን አላህ ይላክልህ ብዙዎች ካለ መድረስ ብዙዎችን ለማንሳት ነውና እንደዚህ ሆንከው አላህ ሙሉ ጤናህን ይመልስልህ ለመልካምነት ስራ ምላሹ መልካም ነው ባደረከው መልካምነት ብቻ ሳይሆን በአላህ ህዝነት ልክ አላህ ያድነህ እጅግ በጣም እንወድሃለን በጣም እናከብረሃለን እውነተኛ ኢትዮጵያዊነትን የመልካምነትን ትክክለኛ መልክ አሳይተህናልና الله يكسره بلا يهون نزنتنا مهرتنا ودانت يلاكله በጣም እንወድሃለን በዱዓችን በጸሎታችን እናስብሃለን አላህ ካንተ ጋር ይሁን ሙሉ ጤንነት ተመልሶ ወደ ለመድከው ወደ ደግነት ስራ እንድትመለስ ዱዓ እናድርግልሃለን ቻናሌ حدث ترخون سبسكرايب لا جوارخن حابة تزورخون خندما لايك لنا كومنت خن شير لا جوارخن كومنت خن حافة ليلا الخوي بحدش فيديوز كون مرتس سنة قنيات مع دي حاولنا ماستر أمنت ملت عنه هو بسلام بحدش فيديو